السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، اڄ اساں ڳئے ویٹھے ہیں چاچا منظور حسین ارائیں کلرآلی، انہیں کنے سپیکر بݨواوݨا ہئی، سپیکر بݨویندے پیوں۔ یونٹ دی کوئل پاوݨی ہے، یونٹ ہݨ چاچا کھولی ٻیٹھے، یونٹ دے اُتے ٹیپ لئی پئے۔ تے ٻہوں قابل اور انہیں کنے جیڑھا کم ہے، ایمپلیفائر، ٹیپ، کوئل، سپیکر اور ایندے کنے علاوہ سپیکر جیڑھے ہن، اے کرائے تے وی دستیاب ہن انہیں کنے۔ مثال دے طور تے کوئی بندہ، اے کوئی خوشی غمی یا قل خوانی وغیرہ، کوئی محفل میلاد وغیرہ، ایہو جہے جیڑھے پروگرام ہوندن، اے چاچے سئیں کنے اے کرائے تے وی سپیکر ہے پیا۔ تے چاچا منظور حسین کلرآلی دے نال، کلرآلی اور روہیلاں والی، انہیں دے درمیان وچ انہیں دا گھر وی ہے، دکان وی ہے۔ انہیں دا جیڑھا نمبر ہے، انشاءاللہ جیڑھے بندے کوں ضرورت ہووے، ساکوں کمنٹ وچ ݙسیسن، اساں نمبر جیڑھا بھیڄ ݙیسوں۔ اے چاچا ہݨ چیک کریندا پئے۔ کرکدے، کرکدے، چلدے۔ تے یونٹ جیڑھا ہے سیٹ کیتی ٻیٹھے ہن۔ یونٹ سیٹ تھی ڳئے، نک ݙکھیندا پئے۔ ایمپلیفائر، بیٹری، سپیکر، ساؤنڈ دی کوئی ضرورت ہی کائنی۔ اے ولا ہݨ چیک کریندا پئے۔ ٻہوں وݙا بزرگ ہے اور کاریگر، ٻہوں وݙا کاریگر ہے اے۔ ٻہوں وݙا کاریگر ہے۔ اے ہݨ چیک کریسی، چیک کر تے ولا ایکوں ٻکا تے ایندی آواز ولا چیک کریسی۔ آواز سݨ تے ولا اے ساکوں ݙسیسی جو ایکوں ہݨ فل ٻکاوݨے یا ایکوں ہݨ ولا آواز دی حالت، آواز جیویں ݙسیسی، اے اوہو کجھ ہی کریسی۔ اگر آواز ݙسیسی جو اے ہݨ جیڑھا ہے تساں ٻکا ݙیو، ٻکا ݙیسی۔ آواز دے ذریعے نال اے بندہ جیڑھا ہے چیک کریندے۔ ڈھیر سارا سامان انہیں کنے، بیٹری، سپیکر، ایمپلیفائر وغیرہ جیڑھا ہے، اے ہݨ چیک کریندا پئے۔ فل ٹائٹ کر تے، نٹ ٹائٹ کس تے ہݨ چیک کریندا پئے۔ چاچا جی، ولا کھلیندے پیو کیا؟ اچھا، ہاں۔ آواز جیڑھے سݨی نے تاں ولا انہیں آکھے جو اے آواز جیڑھی ہے ݙسیندی پئی ہے ایکوں ٹائٹ ولا بݨاؤ صحیح معنی۔ ہݨ چیک کرو ہاں۔ ہݨ ݙیکھو صحیح ہے۔ اچھا۔ ہݨ فٹ ہے، ہݨ ٻکیندے پن۔ اے سپیکر ہن کرائے تے جیڑھے چا ویندن قل خوانی وغیرہ تے۔ ایݙو اے بیٹریاں لاتیاں ہن جیڑھے جو